کاروبارین کا क्या लगा है कि ठाक है मैं आप दिन मात्र सा देख रहे भाई यूट्यूब ट्राई की लाला आधा के मुंह में बोल रही है अभी ब्लॉग शो नमः ब्लॉग शो कौन को पहले सर चैनल सब्सक्राइब करो पहले नमः बटन दबाओ बाल करो ना वीडियो गाइस ये देखो बाल पतंग क्या देख रहे हैं पतंग बना ही खाने उड़े ने खान मैं छोटे भरा भी है देखो फुतरी जा यान भी है फुतरी जाए समझ जीनो कदर समझ जीनो मेरे रिश्ते एक रिश्ते ठीक है गाइस ये सारा मोटरसाइकिल तैयार खा है मैं वेंदा पे कुछ जगह थे ठीक है حال هوند سنا نے تا تھی جو دے اے گڈ نیو دے ہمیں سائیڈ کتھا ہے ایسے ٹی ایم میں لوگ کو دے دے پے سو کی میں ائے اج میرے کی میں روزی دا دی ہے اج جمعہ بھی ہے جمعہ پات کے جمعہ دا ٹائم گزر گیا دو ڈھائی بجے لوگ نے شروع کی دی گاما وہ کیا اس کو لو ائے والوں لوگ شروع کی دن جمعہ پے ہلو اپ جڑ دے ٹھیک ہے نویں ویشن ٹھیک ہے गाइस प्यारी लोकेशन अपने गांव पहुंच चुके हैं गांव का रिक्शा लगा सामान ये देखो गाइस सिग्नल है गंदा कितना थिया पे पुराना सारा सिग्नल है चेक करो कितना खराब थिया पे ते और देखो ये सारे पार्क एंड चेक करो ये सामने कब्रिस्तान है ते देखो सड़क में पे चेक करो गाइस ठीक है ये मेरे भाई तां दे पतंग उड़े ने खड़े ہم دے پتنگ چا دے اڑاون لگ گئے چیک کرو کیویں اڑے نہ کرے اے چیک کرو گائے پتنگ پتنگ کا اس کا کنا نظر ہم سے پتنگ اے رکو رکو سامنے کو پتنگ نظر تے نہیں آیا اے تک اے تو میرے کو نظر ہم دا کرے سامنے کرے ٹھیک ہے پتا کو نظر کو نام سے ہم اپا جل تو پتنگ اڑے نہ تھا ہوندا پتنگ اندے سے اپا اڑے نہ تھا ٹھیک ہے گائے یار میرے کو دے پتنگ یار میں اڑاواں गाइस ये देखो पतंग वीडियो बना दो मेरी गाइस चेक करना गाइस और सामने पतंग खड़े ताको नजर को नाम से मेरी ब्रांड गाइस ओए कनल नजर हम सही दे दिखा मेरे गाइस चेक करो मेरा पतंग देना कर सही लगता करे या कोना आ कुछ कचरे कचरे गाइस नदी है नदी नदी कचरे को नहीं है दिखा दे ना बोला ही नजर आ रहा है कुछ कुछ कौन कौन ही नजर आ रहा है देखा ये देखा भाई नहीं नजर तो गाइस ये देखो इन टाइम कैमरा मैन थे मेरा ब्लॉग हो गया पता नहीं अरे गाइस पहली बार पतंग उड़े ना करा पर आ मेरे उड़े मेरे आगे पर मैं कहीं उड़े ना पहली बार में पतंग उड़े ना करा चेक करो दूर चली गई वे पकड़ यार अपना पतंग एक मिनट موبائل میں پتنگ اپنا دیتا ہوں وہاں پہنچ جڑتا پہلے دکان چیک کرو وہاں پہ موٹرسائیکل کھڑے چیک کرو زوم کا دیکھا موٹرسائیکل پہ تیار ہے اپن جڑتا پہ ہوں دکان تے ٹھیک ہے گائس دوسرے مدد چوکی دے دے اور آج ہم دان سے تک رسے ہم دوجا ماشاءاللہ جمعہ پتہ ہے ہاں دوجا جمعہ تے روزہ ہے دن رمضان شریف ہے شروع ہوتا ہے ختم تھی وہاں پہ ٹھیک ہے گائی وہاں پر دکان دے بھی سو تو بھائی سیم نہ رہے نقشہ چیک کرو بھائی حکومت کے لیے سب پیسے دے دیکھو سیم نہ لینی صاف کروا سکتی ٹھیک ہے گائی دیکھو یہ مہر چیک کرو ساری بستی ادھر گندگی زیادہ ہے پتہ نہیں کیوں ادھر صفائی نہیں رکھے ٹھیک ہے گائی یہ دیکھو باہر سیدھیا کھیل کھیل دیکھ رہے ہیں گاؤں دے چیک کرو گائس گاؤں دے بال چیدیا کھیل دیکھ رہے ہیں جتنا من چیدیا یا پتنگ ضروری ہے نہیں دے چلو وہاں پہ جڑ دے سے موٹر سائیکل دے دکان تے دکان تے جو صاحب ملتا تھا موٹر سائیکل میرا اس سامنے ہے اور دیکھو سامنے کھڑے دکھائیں گائس زوم کا تے دکھنا اے اے میرا موٹر سائیکل ارے ٹھیک ہے گائس پہنچ جاتا ہے موٹر سائیکل باندھ دیتا ہے بہ دیتا ہے ٹھیک ہے گائس سے دکان سے جڑتے اپا مٹ دیتے گائس دکان سے تیاری کی تھی ہم تے اگو وال میری خالہ نکلی آگے خالہ دا میاں شو نکلی آگے وہاں تے لکڑیاں دے کے نر دا گرو دا تو وہاں تے لکڑیاں کے نام والی تا ایک لکڑیاں کی نہیں تو لکڑیاں کے انتے والا پاؤں
تاك گیٹ چیک کرو بعد میں وہاں تے پہنچنے میں موسم میں بنا موسم میں بیٹھے ہوں اپ میں نے دکان پہ چیک کرنا پہلے آواز سے موسم سبزی پہ چیک کر سبزی تھوڑی بہت ہی کم تھوڑی بہت ہی نمبر رہی کاروبار ان کا دیکھو مارکیٹ ہے چیک کرو گائس کون سی تھی کہ مال پہلے پانی گئے تو کھاتے بیٹھے بیٹھے روزہ کھل گئے روزہ کھلے دے بس سامنے تو کہاں سپور سے کے رہے میں اگر سپور سے کھا گئی دوں باندھے کم کار کی جیسے سائلی کھلے گئے رہے کم کار کی اندر کم کار کرتا ہوں کاروبار کرتا ہوں میں بھی لین کاروبار ان کر رہا ہوں واپس میں کھانے نہ تھا بس بھی شہر جاتے رات رہتی رہا ہوں دیکھ گا جو ڈبا والا ملتا تھا ٹھیک گئی اور موٹر سے اپنا تیار کر چیک کر یہ سامنے چیک کرو گا اس آپ ان گھر پہنچ گیا مستی ہے ٹھیک ہے سامان چھوٹے بھی کرتے ہیں دیکھو ساری مسجد ہے قوم والی چیک کرو میرے ماموں جی مسجد ہے گزارا کرنے کم کم کر دے پارٹی گئے تھے
رات ساڑھے گیارہ بجے نہ پہنچیں کہ نظر پھر سے بلاگ دیں ساری ویڈیو سپورٹ کی ساری مہربانی ہو گئی جی ایسا چل رہا میں قریب آنا اتنی اور محبت ایسا قریب آ رہے ہر پل گل مرے میں ایسا ان شاء اللہ غریب آپ کو تو سمے کو ضرور سپورٹ کرنی ہے اللہ دی راہ سے چل سکا گائز ٹھیک ہے جب میرے کو سپورٹ جتنی کیا تھا میں اتنا ہوتے چل سا میرے سارے چینل کو سبسکرائب کیتا کرو تے واش ٹائم میرا چینل پورا کرو تے میں دیکھ دا کون میرا اتنی محبت کرے ٹک ٹاک پہ میری آئی ڈی ہے سائیکل اور اس خان جی 85 تے ٹھیک ہے گائز حکومت دے فالو کرو ٹھیک ہے میرے کو سپورٹ کرو تے آپ تھینک رہے لو دین جی ساری ویڈیو تک چنگی لگی ہو سارے چینل سبسکرائب کرنا بیل آئیکن دا بٹن دبا تاکہ وہ شیئر کرنا تھینک رہے آپ لوگ دے اینڈ مل دیں اگلی ویڈیو میں تب کے لیے اللہ حافظ ہاں گائز تک گال دسن بولی ہوں سر لوگ تو میں اینڈ دکھا دیتا ہوں بھائی گال دسن بولی ہوں آج رات دس ہیں آپ گاؤں اے راستے تھے آج رات آپ آرام دے پیسے ٹھیک ہے گائز آج رات ہیں سم سم سویرے روزہ تھے کیسے ان شاء اللہ یہ چاگ تھی روزہ کیسے سویرے بولو بس شکا دیتے ہوئے دیکھو سن سر سر کے ٹھیک ہے آپ تھینک رہے وہ لوگ دیں